عسلامة عسلامة كوس بون اطلاق لو 22 ديبار ان شاء الله ديبار ان شاء الله سوسا واحد جربة هذا عندي بريباراتيف سلام الله سلام بقى على خير هي في لامع لا بروشا ان شاء الله ان شاء الله ان شاء الله هكا صحيت نعم بروشان ديبار ان شاء الله لو 29 توجور لي دو ميم ديستيناسيون حسن بون سوسا الواحد جربة توجور لو ميم نيميرو 07 70 00 10 05 50 06 20 toujours un petit garçon tous les vendredis le prochain départ le 29 inch'Allah انظر اي توجور دان 29 دان ممكن تختار 23 ساعة غربية نبدي با داكوغ انا عاوز غادي نزار البوس ليكيباج بيان بوس توجور كونفورتابل حاجة العالية Now, on le numéro pour quiconque qui va réserver un petit sparum. C'est le 07 70 06 00 10, vers le 05 50 06 06 20. D'accord? Ok. إلى من؟ برمي بس ويا البس هذا يروح إن شاء الله سوسة ما يكتب عليه. إيه صحيت. فوالا في لمن الله بروشان ديبار بروشان ديبار بو غردايا ديجا اسمع البريزيري شوي من هنا بريزيو 23 29 جربة واحد سوس سوس دار ليكيب برومي ديبار ثاني روح الدوزيام ديبار جربة دون بالونتون ان شاء الله 100 غردايا ان شاء الله ان شاء الله ان شاء الله بالخير من هنا هكا ناون دو نوبليي با نوفالو ان تيستار لي فات دو فان داني سوس الواحد جربا انا دي نيميرو بون على كل حال الشيفرين 27900 سي لا بروموسيون كورا سي لا بروموسيون لي فاكونس كولير بور لي فات دو فان داني سا سرا 39 ان شاء الله مي كبار بيان مي كون ميم سي ان بيري C'est un pays qui est vraiment bien, vu la destination, vu la qualité de l'hôtel. Hein. Bon, oui, il va aller visiter le sud algérien, enfin. Il a un départ le 23 mai, c'est le 23, c'est-à-dire Escan, Gardeya. Un produit d'âne magnifique, hein. Magnifique. La vie est mieux.
le programme est aussi très interne, n'oubliez pas. Khawa. Djerba pour le 29, Inch'Allah. Chambre triple, 35 800, chambre double, 39 500, supplément single, 8 500 dinars, enfant de moins de 6 ans, gratuit, de 6 à 12 ans, 19 000 dinars, 900. Oh. L'équipe. Attends, le couvain. Voilà. Pendant de démarrer, un je suis à l'agence, un si je suis chez Libanien. Familial, on essaye toujours de rester à un petit carme à travers le client et non intérêt des techniques. Inch'Allah, très lourdement avec vraiment un bus à la hauteur. Très bien. Walid, c'est bon normalement. Filama, monsieur, à la terre, filama. Merci, ton mari. Mais tu es le 39 décembre, le 29 décembre. Le 29 décembre, Mathieu, le 39 décembre. Ah, tu remets les nerfs, le 39 décembre, c'est possible en temps. هيا خلاص ما يكون غير الخير. هيا وليد هيا. مدى جاي؟ ميرسي. سلام زياد. صحيح. أستا. هل يمكنك ان تكون هناك من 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 يمكنك ان تكون ويا كيسر ست ليا تري بيان ها ست ضعنا اسلي سي
ربي. هادشي 39 ديسمبر غيكون يهضر بين فهاد الناس. عبد النور عسلم معي. عبد النور كوشا. الترونتنا ما يرغب هاتا سعدت الترونتنا بعض الله يقل سويسي انا ورحبا سويسي ايوت ايوت انا روح ايوت بون حسن سي تبلي انك اسقار نمتي رزومي باسكو سي الديرني ديبار دو لاني 2023 بون ديجا سيين نيانس بلي كاتان خدمان ديبار ياكل يروح سوس بون على كل حال ثانكي الله يبا ثانكي الله يبا البرومي بيس تورا البوسين ديك في الدوغ جربه ان شاء الله يزدوها جربه ان شاء الله تري بيان امشي صغار امشي صغار بور لو بروشان ديبار سارا لو 29 نيسان ديبار كذا غردايه بور سو كي فول فيزيتي السود الجزائري مرحبا سي سام ساكن غردايه دانيش Le 28 Gardaïa. D'accord, oui, c'est parfait. En plus de ça, je suis davantage. Il n'y a que trois groupes de l'Indina. Fly, les Américains et son attraque. C'est pas permis à tout Donc avec Fly... Ah, y'a khalas, tu feras. Y'a pas de soucis. Tu verras, on va voir la promo. C'est une question, les numéros. Et... Voilà. L'équipe. L'équipe est la tête d'Ordi Sen. Dans ce cas-là, on dit عطيكم الصحة ميرسي بوكو دو بارطاج ميرسي بوكو بور لي كومونتير اي فوالا لا بروشين سوفني فو اون كي سكار لو بروغرام جربا ناوند لو 29 انا دري طريف بغي كي بغانا غير لون كابتور دي كرونا كيك شوز اثن داكيا غردايا لو بروشين كيف كيف لافونتاج من غردايا سي اون كي سكار لي زاكتيفيتي سو انكلوزا داكور Et pour le reste, les numéros de téléphone, les coordonnées, on s'est dit. Non, d'ailleurs, normalement, c'est même. Attends la gare routière. Attends, primaire gauche en bas. Attends l'agence. En face, y'a. Simple. A tout. Il est mal là.